سان گڏ انهن کي اهو جيڪو هلائي ۽ توهان جي اڳيان سامهون ڪري ۽ پيش ڪن ٿا ۽ توهان به ڏند ٽيڙي ڏاڍو ان تي خوش ٿا ٿيو پر اهو نه سمجهو اهو به دجالي هڪ هڪ فتنو آهي هڪ هڪ آزمائش آهي جيئن توهان اڄ ٻڌو هوندو ته آرٽيفيشل مينهن اڄ ڏسو سائنس آرٽيفيشل مينهن به وسائي پئي زمين مان جي موسم کي به چينج به پئي ڪري ۽ پنهنجي مرضي سان اهي اهي اناج اهي جيڪي چاهي اهي ۽ اهي اهي سڀ شيون منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم 14 سو سال توهان اسان کي اڳ ۾ ئي با خبر ڪيو پر پاڻ سائين جن چيو صحيح بخاري ۾ ون ايٽ ايٽ ون صحيح مسلم ٽو نائين فور ٿري ۾ ته سڄي دنيا ۾ اهو سسٽم گهمندو جنجال گهمندو هر شهر ۾ داخل ٿيندو سواء مڪي ۽ منهنجي شهر مديني محبوب جي شعر تڪ اهو دجال هي فتنو نه پڄندو پر توهان ڏسو تيز رفتار ٽيڪنالاجي انٽرنيٽ مينڊيا سڄي دنيا تي پنهنجا اثرات مرتبي ڪري مڪو ۽ مدينو محفوظ رهندا ايمان جا اهي هيڊ ڪوارٽر آهن انشاء الله تعالي محبوب جي انهي حديث جي مطابق.